پیغمبر خدا در حدیث ها می آید که با زبان فارسی ما و شما شوربا هم گفتند. وقتی از سلمان فارس پرسیدند که شما همین خوراک چی میگویید، گفتند شوربا میگوییم. پیغمبر شوربا گفتند با لفظ شیرین خودش. همین سلمان پدرشان زردشت بود، خودشان آتش پرست بودند. من مختصرا این قصه را برای این برادر میرسانم، زیرا قصه زیاده میگیرد. و پدرش بسیار آدم مالدار بود، بسیار مالدار و زمیندار بود و سلمان را چنان دوست می داشت، چنان دوست می داشت، می گفت که از تمام آن زمین و دولتی که دارم، سلمان برای من تو نیکوتر هستی، تو محبوب تر هستی. باره میگوید این پدر سلمان و سلمان فرمود که من امروز از زمین های خود خبر گرفته نمی توانم، به سر زمین های من رو، از حال زمین های من خبر بگیر، لیکن از تو التماس سلمان، بر وقتتر برگرد، زیرا دیر آمدن تو در من طاقت ندارم. وقتی میگد این سلمان از خانه بیرون شد، در راه میگد با یک خانه، با زبان امروزه ما و شما بگیم یک کلیسا میگیم، یعنی جای نصرانی ها عبادت میکنند، در همان کلیسا رو پرو شد. نگاه کرد که مردم نصرانی عبادت دارد. در حال داخل همون خانه شد و عبادت نصرانی ها برای سلمان بسیار خوب آمد. تا فرو رفتن آفتاب همراه نصرانی ها عبادت کرد. وقتی بیگاه شد، میگد نزد پدر آمد. پدر خیلی ملامتش کرد، چرا تو دیر کردی؟ گفت امروز من در یک خانه نشستم که نصرانی ها عبادت میکردند و بسیار از عبادت آنها خوشنود شدم. پدر جان، گفت، از این دین آتش پرستی ما دیده دین اونها حق تر است و دین اونها شیرین تر است. پدرش گفت نه، گفت در دین اونها هیچ خوبی ندارد، هیچ ثوابی ندارد. هرچند که میکرد، سلمان از دین نصرانی بر نمیگشت. بناگاه پدرش چیکار کرد؟ سلمان در خانه محکم کرد، دیگر نگذاشت که از خانه بیرون شود، زیرا میفهمید که وی این خانه را ترک میکند و از پی دین نصرانی میشود. لکن سلمان که در دلش محبت همون دل نصرانی که داخل شده بود، به کاروان همون مردم اصفهان، در اصفهان زندگی میکرد، یعنی تولدش از اصفهان است، اصفهان ایران، با آنها فرمان داد که اگر شما وقتی که به طرف مردم شام حرکت کنین، وی پرسیده بود از اون خانه که ریشه شما در کجاست، عالم های شما در کجاست؟ آنها خبر داده بودند که در ملک شام، یعنی در دولت سوریه، همون حکومت ما، عالم های زیادی ما اونجا چکار میکنن؟ عبادت میکنن. از این خاطر سلمان همراه کاروان به شام سفر کرد. از خانه پدر خود یعنی راه گریز اختیار کرد و رفت. رفت اونجا، پرسان کرد که اینجا عالمی به قوتترین در کجاست؟ با او خبر دادن فلان کس عالمی به قوتترین ایمان است. وی در خانه وی رفت، میگد عبادت میکرد بسیار. سلمان حکایت میکند که این مرد، میگد، بی نهایت مرد ناخوب بود. مردم، میگد، صدقه می آوردن، طلا می آوردن که با فقرا و مساکین تقسیم کند، لکن این، میگد، این مرد همه اونها را در زمین گور میکرد و به کسی نمیداد. وقتی این مرد، میگه، از دنیا گذشت، مردم آمدن غمگین شدند. من به آنها خبر دادم که غمگین نشوید که این مرد مرد ناخوب است. آن خیر احسانی که شما دادید، همه اونها را پنهان کردگی هستند. وقتی مردم گفتند دلیل داری؟ وقتی رفت زمین، میگه، کند و طلا و نقره را نشان داد. این مردم به خلاصه آمدند که این پیشوای خودشانه به دار بکشند و سنگسار کنند و همچنان، میگه، معامله بر او کردند. و بعد او، میگد، یک نفر دیگر در همون ملک شام، میگد، بسیار عالمی نصرانی با قوت بود. پیش او رفتم، بسیار آدمی خوب بود، در او کس شاگرد ایستادم. وقتی وفاتش نزدیک شد، باز از او توصیه گرفتم به دیگر انسان. همچنان یک سلسله چندین آدم نصرانی ده سلمان فارس شاگرد ایستادند. یعنی دین نصرانی که دین باطله بود، با همین دین پیروی میکرد. بناگاه، میگد، آخران بار، میگد، با یک نفر رو پرو شدم، یک موی سفید خیلی نصرانی بود و بر من خبر داد که دیگر به کسی شاگرد نشو، میتوانی که به سوی مملکت عرب روی. در کتاب انجیل خبر آمده است که در همین زمانهای نزدیک як шахсе мебарояд, ки се нишона дорад. Нишонаи аввалаш ҳамин аст, ки садақаро намехӯрад мол, дуюм нишонаш ҳамин аст, ки моли ҳадияро мехӯрад, ва сеюм нишонаш ҳамин аст, ки байни ду шонаи ӯ «Ла илаҳа иллаллоҳ, Муҳаммадун расулуллоҳ» задагӣ ҳаст. Ҳазрати Салмон аз забони ин пири худ вақте ин сухана шуниданд, мегӯяд: гов доштум, гӯсфанд доштум, раҳсипор ба сӯи ҳамин мамлакати араб шудам. Ва бар ман, мегӯяд, ҳамон пирум хабар дода буд, ки ин мард, ин араб, дар байни ду кӯҳи сиёҳ аз сангу байнуш боғҳои хеле хурмо дорад, ана ҳамунҷа чӣ кор мекунад? Ҳиҷрат мекунад. Ту дар ҳамунҷа метавонӣ, ки бо ин шахс, яъне бо Муҳаммад, рӯпарӯ шавӣ ва ба ӯ эмон биёр. Вақте, мегӯяд, дар роҳ омадем, бо Бани Калб гуфтагӣ як қабилае рӯпарӯ шудам ва гову мола ба онҳо додам, ки маро ба мулки ҳамон гуфтаи устодам барад. Онҳо маро фиреб доданд ва бо як нафаре фурӯхтанд. Ва ин мард, мегӯяд, маро дар роҳ азобу шиканҷа медод. Ба ногоҳ овард, мегӯяд, ба як мавзее, ки нигоҳ мекунам, ду паҳлӯш ҳамин кӯҳи сиёсу байнуш, яъне, боғзори хеле аз хурмо зиёд аст. Дар дилам гузаронидам, ки ана ҳамин мавзеъ ҳамун мавзеъ аст. Як чанд муддате бо ин хуҷаини худ хизмат мекардам. Ба ногоҳ, мегӯяд, рӯзе болои хурмо хурмо мечиндам, ки як овозае шуд, ки як марде омадааст, як марде аз Маккаи Мукаррама ба Мадина ҳиҷрат кардааст, ки номи ӯ Муҳаммад аст ва вай бисёр инсони хоксору меҳрубон аст. Ба шунидани ин сухан, мегӯяд, чунон буд, ки қариб аз болои хурмо бар замин занам. Давон, мегӯяд, дар боло як табақ қами хурмо гирифтам ва назди ӯ рафтам, пешниҳод кардам ва гуфтам: «Ту Муҳаммад ҳастӣ?» Гуфт: «Бале, ман Муҳаммад ҳастам». Гуфтам: «Ин садақа ҳаст, ман барои шумо овардам. Ман барои санҷиш, гуфт Салмон, пешниҳод кардам, ки устоди ман гуфта буд, ки Муҳаммад нишонаш ҳамин аст, ки садақаро намехӯрад». Вақте, мегӯяд, пешниҳод кардам, гирифт косаро, дар дасти саҳобаҳо дод, гуфт: «Шумо тановул кунед, ки садақа барои ман ҷоиз нест». Саҳобаҳо, мега, хӯрданд. Ман ба дил гузаронидам, ки ин якум нишонаи вай аст. Дуюм бор боз, мегӯяд, аз пеши ӯ ғоиб шудам, боз хурмое овардам ва гуфтам: «Муҳаммад, ин ҳадя ҳаст». Вақте Расулуллоҳ ҳадияро шуниданд, дар ҳол худ тановул карданд ва саҳобаҳоро доданд. Дар дил гузаронидам, ки ин ҳамон Муҳаммад аст. Рӯзе, мегӯяд, ҷаноза буд. Барои сеюм нишонаи ӯро дидан, ки муҳри нубувват буд, мегӯяд, ҷанозае буд, пайғамбари Худо байни саҳобаҳо нишаста буд. Вақте ман вориди маърака шудам, Расули Акрам 100% донистанд, ки ман муҳри нубувватро мековам, ва болои сари пайғамбар давр мегаштам, давр мегаштам, модоме ки як латтаи пайғамбар, мега, ридош, ки болои ҳамон муҳр партофта буд, барои ман дидани ҳамон муҳр бисёр мушкил буд. Пайғамбари Худо ки пайхас шуданд, мега, ридоро аз болои гарданшон гирифтанд. Ман аз паси пушти пайғамбар будам. Вақте муҳра дидам, ки нависонда шудааст «Ла илаҳа иллаллоҳ, Муҳаммаду расулуллоҳ», яки якбора худма болои муҳр партофтам ва ӯро буса мекардам ва мелесидам. Пайғамбари Худо гуфтам: «Бас аст, Салмон, бас аст, ту ноил шудӣ». Салмон аз пеш гаштанд ва калима арза кардану мусалмон шуданд. Ин як мухтасаран ҳаёти ҳазрати Салмон аст.